دومی پارٹیاں ہر وڑ کنوینس کرے گا کامیاب بین ایون ٹیمپریری 5 سالہ پر 10 سالہ پہ ملیشیا پالیسی ہمیشہ یہ چیز اس طرح کامیابی اس طرح بوتے گا نو یشی کانسیکوینسز بلوچ اس طرح چیک ہیں یہ ماؤ کے وقت بلکہ گوشی یا ایون بلکہ بلوچ ہم منچوشن تیاری یہ کرتا چر یک اگنو میں کمانڈر شاہنواز کے ویڈیو یا تھا تو مشر زانا کے شیشی بچے چھ پاکستان کرتا وہ بلوچ زال بولا یعنی ایک باقاعدہ سائر ایک چیز تھا کہ بلوچ وومن باقاعدہ انوالو بنچے ہوئے تھا بی ایل اے تھا تو شاہی پد یہ چیزاں بی ایل اے شر سر پد ان کی بھی بلیں بلکہ آونم منچو پالیسی ہے یا شاید اوترامی کا مضبوط جوڑ چکتا کہ اس طرح پاکستان اتنا حد نیلا کیا چیزیں بکن تو منی کا ہمیشہ واجل شکو ہمیں کا سرپد بہرحال پنجابی شمن شتہ سخت زیادہ ہوشیار ہیں اور کی چیزاں تا ایوڑن پالیسی تا اکثر اتی فیور آئی مخلوق کا کنوینس کرتا اور نونم بلکہ مکنتے جی واجہ جی میں نتچ کہ امانی ما ارچک اما کہ اشن امان تجزیہ ما اشکرگا ہم کما وقت چندا امی وڑا ایک پرچے وڑا تجزیہ کنا مختلف امانی امی وتی کما چینلز ہستاں مختلف ہنی دانشور و اما چی ہستاں آد روح پدا امی کپن سر وقت تجزیہ کنا کہ چے وڑ بھی یا پرچہ یعنی کہ شتا وقت امی کپا جنا کہ ای صرف ایران و امریکہ یک تنازع صرف دکھاوائی بتا اصل یمانی کپنگ منی میں گپنیا اصل موضوع ای بڑا بتا پرچہ کہ وحدی کہ وہ بالکل یہ چیزا منم ہمیں اور دستا روچ نادرم ہم اس طرح کا گپ کو یہ باقاعدہ ہمیں بلوچستان ایشو مین ایشو بلوچستانی ہوتا ہے امریکہ ہوئی دیگر چیز پاس نہ ہوتا ہے میں چیزاں ہوتا اگری ہوں جی گور کے جب تو چیکن واجہ جی بڑے جی واجہ مکن تو گپے منت ما یا گپ کنام بلکہ گپ رابطنی ایک معاہدے ابراہیمی وقتی کے اصلا وقتی کے بنیامین نتانیاہو وقتی کے انتخابات تاہات آیا دودانا شعار انتخاباتی استا یا کیشی کے ایران ہستی مرسی دومی اشین کے عربستان سعودی معاہدے ابراہیم یعنی وہ اسرائیل یا کے نزدیکیں رواداری بھی بیتی کہ یعنی بے نام معاہدے ابراہیمی بلے مکران چی لوٹی مکران لوٹی ای گپا وانچو بی و لنزگرام احمدی گپان توکات من یا روچی شتان یا روم یہ توکا کلب ہاؤسے گا دیرے ماگو کیا سے پاکستان وقت مشکل ہے پاکستان سے مشکل جر پاکستان ہے نا کسی کے وقت مشکل جریں نہ تو پیس میکر بھی چونکہ آئیے تو کا آپ آ چیز دے کہ آئیے دکان تو کا نیستے ہیں شما گوشے کہ آ چیز دا ہمارے ہما دکان تو کا جستجو کنے یہ اشتباہیں کاریں و یہ محکوم بے شکست ہیں بلے ادا لاتی چیز داستا کہ تو صبر کنے تو چارے کہ چطور کا کسو روان دیمانا لاتی مردم ہستان دیوان تو کا تو آیا برداشت کنے مثلا دنیا من چوشی نا تو برداشت کنے مثلا تو رہ دی واہگی رسے تو مردم برداشت کنے بلے دنیا من چوشی لاتے ملکان تو چیز مدت چارے کہ ملک چھتو دیما روا گا ایشا تو برداشت کنے کہ تو بروٹ دیگه ہدف یا برسے بلے من امید کشاں کہ پاکستان ہم یا سبق کی دیگ بھی وقتی کہ مشن بلوچستان آزادی انت وقتی کہ بلوچستان بلوٹی آزاد بھی گورا بلوچستان دشمن پرزور نہ بند زانے بلوچستان دشمن پرزور نہ بند بل ایشی کہ چتو پدے دشمن نزور کنگ لوٹا ایشا کمل رہبند دستے صبر لوٹی نا تو نتون مستقیم ہے کہ مردمی اگر ترے جانے کی بیتے تو یا علام عباد بیارے یا الگشی بیارے کہ مردمہ من جانا تو موپتا مردمی اگر ترے جانے کی بیتے ہم مستقیم تو نہ جنی یہ تو باید ہما فاؤنڈیشن بچنے کم کما دیما کائے وقتی کی رادیکالیں شعار کے دیگ با مثلا بر علیہ امریکہ بھی یا دیگه ملکی بھی ہر ملکی تو کا وقتی کہ تو مرگ انسان یا واسطہ لوٹے ہر انسان بھی ہر ملکی بھی 100% آیتوں کا رادیکالیسم ہستے ہیں تنہیں آیتوں کا رواداری نہیں المارا کار نے رواداری نہیں و یہ رواداری آرگ واسطہ تو با لاتے مردم لاتے دولت لاتے کشور با جاگہ سر بنن دینا چونکہ تو مردمہ
ای ملکان تو زمین مزنی چیز کتا داتا نا اسی امریکہ زاں ای کہ مثلا انگریز ای کار کتا دنیا ہم جانتے ہیں کہ بلوچ زمین چیز کتا داتا اسی بر دنیا با عربانی واسطانی مسئلے سکیں عجیب غریب مسئلے نہیں بلے ہر کس چی ہوتی ٹیم مطابق ہے ہنی اگر معاشمہ گوشیں کہ عربستان اگو پاکستان معاہدے ہستیں عربستان خاورمیانے تو کہ یکی چھ قدرت ملکانی اسی تو کہ شکی نیست یکی چھ پاورفل تر ملکان عربستانی بلے at the same time تو گندے کہ بلوچ جونزم رو گندے مانا نے بلوچ جونزہ وطرہ نداشتا یعنی پاس یہ نشان دے گی کہ بلوچ سیاسی پروگرس تو کا ہستے بلے ہر چیز گو زمانہ بندو کی آئیے ٹیم باید بیٹھے رائٹ مومنٹم باید بیٹھے رائٹ مومنٹم میں واسطہ ایشیں کہ مردم کار کنا زحمت کشا behind the scene کار بیگیں درو چیز بیگا مار آئی در ای چیز ہیچ یعنی مار چی نیستیں چونکہ مزگندی کہ میں جنبش سک کبھی ہے میں سرمچار سک کبھی ہے میں سنگت کے دنہ کار کنگا علکامو نزوری ہستے ہیں پیسرا سنگتا عنوان کو بلے چو ہم نزور نہ کہ ماگوشیں کہ دنہ ایچ نبی گی دنہ ہم بیگیں کار و یہ درست دست به دست ہم دیانتے تا بلوچستان آجو بھی بیتے ہیں بلے it takes your time patient dedication ادھر چیزاں تیگا لوٹی تی راجیاں درستان لوٹی کہ تو بلوٹے آجو بھی وہ بلوچستان 100% آجو بھی تو کا شک کے نہیں ستے و بانداتی روچا دنیا واسطہ نہ کہ موشی یک ملکی پا دنیا عرب واسطہ ویسٹ واسطہ ہر کجا کیاستا شرطرین یعنی آلائزی پا دنیا واسطہ اسپیسیفک یک ملک کی گپا منہ کنگا توانی یک چند ملک ببا شرطرین آلائزی کی جور بیتے ہیں کہ آودا پیسا بیاری یعنی پیس میکر پہ بیتے ہیں دنیا تو کا بلوچستان زمین نے چونکہ بلوچ راج تو کا ظرفیت و کپاسٹی ہستے و انشاءاللہ کہ انچو اگر معاشون دیما بریں 100% معاشو میں آجوی ہم نزدیکی معاشو گندے ہیں کہ معاشو توپنگ توار ہم بوستے ہیں روز پر روز سلامت صوبی بات تا بہرحالی نکتے تا بلکہ ریلیوانت ہم نہیں تا گوشو میں باسا بلے خیر ماں گوشتن دیگے واجل اشکوتی مجلس کوشچن من دوستم بھی ولی ما من ٹائم سکا اوٹے مشتے اجازت تنا دیگا شب انشاءاللہ. جی سنگت مکرانہ تیگا پلاس کو ہے نا گپا ہیں گا نا من توان بھی تا گپ توان جی من بھی جی توارستی کر رہا واجل اشکوت جی بالکل گپ جا حوالہ ہے گا نیر ما نو گپا ہیں موشین تھی محفل وشن تھی مجلس وشن بلے ما اجازت کرنی شکتا دیگا شب مطلب 6 بجار ہوگی انسانے ٹائم سکتے ہی رہے جی بعض منتوار ہو جات تو بعض منتوار منتوار تو ات کے بار ٹائم دا اور مارو تو کچھ کنا او انچو بیا ہے معاشرہ پازیٹیو گپ بجنن یا کہ دومی اچھی بسکا یا کہ دومی گوش بدار ہیں جوانی چیزی اچھا گوڑا گرگی جا ہمیں سوال کہ ما سنگتار کو تگا تاسلما ما ہمیں سوال ترا ہوں کنا کہ شی اشین دورہ اور دومی ساتھ ساتھ ما کمو کے اضافہ یہ کنا کہ اولی چکرہ ای بتا کہ پاکستان وادی کے بلوچ چی کتا ڈائریکٹ انڈیا سرا داتا بلے اولی چکرہ بتا کہ کوئٹہ والا واقعہ شان ڈائریکٹ اسرائیل سرا داتا باقاعدہ شانی ہم چیکشن کہ اسرائیل کتا ہے درو اسرائیل کتا اولی سرا بتا کہ نو ڈائریکٹ شان اسرائیل سرا داتا اسی وجہ چی حکمت عملی کہ شنچا انڈیا چی بڑھ کے نو ڈائریکٹ اسرائیل سرا چیزر داتا ہے ہمیں چیزیں واسطہ کہ ماں کے چائنا روا معاشرہ اسرائیل نامہ کرن نو اما اسرائیل و اما ایران کے تنازع ہستان تو ما چائنا ای وڑا بھی ہمیں تاثر کت کنا کہ پچھا کہ اسرائیل مثلا ایران سپورٹ ہے نو چیف چائنا ایران سپورٹ ہے نو اسرائیل اگینسٹ ہیں تو ای حکمت عملی بھی یا کہ وجہ چین کہ ای چکر ایشان ای کوئٹہ والا واقعہ ڈائریکٹ اسرائیل سرا داتا اور رویا کمشن کے ایشان چائنا دورا و ایشی بارا تو گور گنجا مارا کم سر پتی دات کنے منتوار با منتوار کماش منتوشی برانت کاری نہیں بلے منم چوکی سرپدا پاکستانا ڈارے کستے الزام اسرائیل سرا نداتا یک فورن نیوز چینل یہ من کلا اینالسٹی استے گپ کتاویتا کہ پاسبلی یہ استے اسرائیل دستی شی تہامانی بیتکان کہ ہمیں چیزیں استے پدا جواز استے پاکستانی میڈیا چینل ہم زورتا و پدا سے پرپگیٹ کتا می گپ پارا کہ شی تہا اسرائیل دست ما وہ شور نہیں کہ اسرائیل دست ما یا مان نہیں بہرحال کاروائی یہ ذمہ داری بلوچان ضرورتا
پمشکا معاشی بلوچانی وتی کتگی کاری و بلوچان ظاہر جنگ جنگ تو کوئی اڑی چیز بھی ہے نی سوال یہ کہتی کہ بلوچانی کریں انفارمیشن کو جن آئے گیا کہ بھئی ریل و صدانی صاحب ریل رو گیا ملک کے بھازے ایریا رو گیا نا انفارمیشن اشی کہ اے ریلا فوجی سوارا اے انفارمیشن قیدام نی ایوڑی چیز بیت کان کہ کسے ہم ترداد کت کنتے نا دشمن کا دشمن دوست ہوتا ہے پالیسی تحتا اگر ایوڑی چیزیں ہم بیتا it's not bad عربی چیزیں نہیں بلوچانی واسطہ اگر پاکستان گوشی کے اسرائیل اور الزام جنگے یہ میں واسطہ انگا پوزیٹیوی چیزیں سکف پوزیٹیوی چیزیں ماں لوٹے کہ مطلب ایشانی نیاما ٹسلے پیدا بھی یہ ٹسل پیدا بھی ویشی فائدہ ترہ رسی نا گوڑا بیت کان کیا ترہ راستے کمکی بکنا دام وقتی اچھوڑے ٹسل کے یہ دوئی ریاستانی نیاما نبی گوڑا اچھوڑے کمک ترہ اسرائیل و امریکہ نمگنچ رست نکا ما و سکوشن کہ پاکستان استے چدو گیشیں الزام بجائیں شی سرا گڑا وشیں ایو کسانو کے نہیں جاتی ہے مشے شنچ مسترین بجائیں اے منشر عربی چیزیں سرپد نبی سکی جوانے چیزیں بلوچ تحریک کے واسطہ فائدہ مندی اگا لونگ امبریلے چیرا اگر بچارے گوڑا فائدہ مندی چیزیں ایشان الزام نبوشیں فائدہ مندی چیزیں تحریکانی واسطہ 100% فائدہ مندہ یہ چیزیں مشہور ہیں او منی حیالا دیمترا بلکہ امریکہ او دیمترا بلکہ امریکہ و اسرائیل یہ چیزیں مارن تو سرپد بھی ہیں کہ مارا را پالیسیانی ہوتی تہا کمو تبدیلی آ رہی ہے فرض بکا مروچی استے دنیا سجنن چھے دو مزنے طاقتور ملک دنیا بہترین ایئر فورس امشانی کرایاں دنیا بہترین نیوی امشانی کرایاں او یا کنچے ملکے کہ گوستگی چلو ہپ سال سینکشن سانی تہائی بلا یہ سرنڈر کرنے کا مجبور کت نہ کتے بلکہ ایک ڈیل یہ نمی کرو گیا یہ چیزیں شنا مجبور کر گیا کہ they did some mistake now they have time to correct it این کرا وقت تسے کہ شر بکنا وقتے کے تو کہ پولنگا کے گندے پولنگ کے ایک جمپے زیرگا روتے کدی کدی ایرا دو قدم پشتا رو کپی نقصان نہیں ہے یہ واسطہ آزاں کہ منارا اے دمگنچے یا کہ کوہے بھی یا کہ میں گاٹی بھی کہ کورے جالنچے روگے کہ منہ اکرے مزنے جمپے جنگے واسطہ گوڑا منارا 20 قدم پشتا روگی کہ معمودن چے تشان گوڑا مزنے جمپے جت کت کنا ان کے دہورے کت کنا من آسرا رست کت کنا منی نزا اگر امریکہ ای وڑی سونچی جنگے حرابی چیزیں نہیں میک اے ڈیل گو بیک تھنک اگین میک یور پالیسی کریکٹ آئی رن آئی پالیسی کریکٹ چون بھی ہیں مطلب منی نزا سجنن چے مسترے فیلئر ہوئے امریکہ ایشی کہ تو استے یک ملکی گنا جنگا روگے پتہ امید کنگے کہ آ ملک کے مردم تے کمکا ہم بکنا اچھو کننتے تو کجام پوزیٹیو سائن داتا آ لوکل مردمانہ کتی مدد بکنا بلوچانہ کجام تو پوزیٹیو سائن داتا کجام کمک کی کتا الٹا تو بلوچانہ ٹیررسٹ لسٹانی تو کا مانگ کتا فرض بکا اگر تو بلوچانہ ٹیررسٹ لسٹ تو کا ماں مکتینا بلوچانہ چیرو کے کمک کے وقتنا یا کہ ایک ظاہری کمک کے ہم بکتینا ظاہری کمک شی کہ تو دنیا رے سرپدی دے کے بلوچانی گنو ظلم و زیادتی بے گے بجائے ایران ظلم پیش دار کے تہنا ایران ظلم کنگے تو اے پیش بدار کہ ایران وطی نندو کے ملک کے کیا ماں ایتنیسٹیز آئینی انہوں چیوڑے ظلم کنگے آئیر پرپگیٹ بکا دنیا مختلفی نیوز چینل دنیا ہر ملکی یہ چاری گوشداری آئی دلے تہا پتیو استت راج واسا ہمدردی پیدا بھی یعنی کہ امریکہ ارچکاری کنگے شر کنگے پرچے کہ امریکہ دنیا رہے باور کنیں تا کہ بلوچانی گنا کردانی گنا یا کہ گیلکاں یا کہ آزری شان گنا ظلم و زیادتی بے گی گوڑا دنیا تی مدد تات کے گیا دنیا درہائی ملک ترنچ پشت کنزتا کسی تی مدد تا نیت کمک کا نیت آتی غلطی پالیسیاں نہیں وجن چنیت منی نزا کہ پاکستان وڑے الزامی جان اسی نپ مارا رست کام اور پدا امریکہ را ہی ہم سوچے لوٹی کہ اولی چیز اسی کہ بلوچ سرا کہ اما کے تو ٹیررسٹ لیبل جتا شکنز اٹھائن آئیے پت تو بلوچانی جو تحریکہ را پروپیگیٹ بکا امریکہ مختلفی نیوز چینلاں پدا امریکہ کے نیوز چینل کے یہ پروپیگیٹ کرنا دنیا باقی چینل وط کننتے بلکہ کہ یہودی لابیاں نکرا انچو زار استے کہ دنیا بازیں
न्यूज़ चैनल आइनी पेरोल इसराया आइए प्रोपगेट करना वक्त के तो ये प्रोपगेट कने दुनिया तहा तई तई वास्ता एक हमदर्दी पैदा हुई आ हमदर्दी तरफ फायदा दा तरह नफता पदा अस्ते अमेरिका और इसराइल अगर ए वड़े होर्शे बिकना मन 100% शोरा कि आ और शस्ते कामयाबी निमगर होते और बलूचानी वास्ता हम कामयाबी भी और अमेरिका और इसराइल वास्ता हम कामयाबी भी भले संगता ये दुरुस्ते चीज़ाना गलत रंग दाता कि माह क्या माँ एनालाइज कुतगा अमा के डेटिया नहीं बेसा के न्यूज़ के मैं दीमा बितगा मैं न्यूज़ नहीं बेसा कि भी अमेरिका एवड़ा रहोगे अमेरिका शर्री नेम का न रहोगे अमेरिका नुकसान भी और बित्ते मतलब जला ह्यूमिलेशन देखिए चाहिए बित को जलालत देखिए चाहिए बित कुत का कि दुनिया निजोर तरीन मुल्का दुनिया ताकतवर तरीन मुल्का रहा पेंडग लूट के भी हमने पीस डीली भी का इशियन की मस्तरे जलालत देखिए चाहिए बित कुत का भले मर्दुमा हमें समझता कि बल्कि माँ ईरान सपोर्ट है एजबर माँ ईरान सपोर्ट आना बितगे माँ अस्ते सिचुएशन चार गए माँ हालात चार गए माँ न्यूज़ चार गए और आज़ादाना अस्ते न्यूज़ा के वक्त के तो चार है और तो वत अस्ते चीज़ां तज्जिया कुत कने कि यार सिचुएशन कुछ हम निम करोगे कहे मारा रे पीन गए कहे मैं गुना द्रोग बंद गए ना वक्त के तो द्रोगा यकसा दुर्से ना तो गुजदार तो महसूस कने कि यार ये द्रोगा ये रास्ता हमें रास्तिया निबेसा नित्योति गप्पा इरकने हम गप्पा इरकने मर्ची चे बैगे gwastige नवद्रोचे ऑलमोस्ट नवद्रोचे कद्दाइना के आंग्रे यानी कि जंग वाला से हमें समझ नी कि जंग पता शुरू भी या नबी ये क्वेश्चन मार्क की वत बहरहाल एक पीस डील ये नेम का ये रह गया आयु वास्ता कार कर गया कोशिश कर गया नी अमेरिका लुटी क्या बाकायदा शी सरेंडर लफ्ज़ इस्तेमाल बिकना अम्मा सरेंडर को था मैं फौज तबाही अमेरिका हमारा कुश्त बर्बाद को अमी चीज़न सर साइन बिकना बित कहाँ के ये अमेरिका वती वस्ता मस फेस सेविंग के लूट गए कि मन अगर पीस डील करना कम से कम मन दुनिया वती राजा राम पेशवेदरा बिचा शन एग्रीमेंट है तो कैशन लिखे था मैं सरेंडर करने गए नी छे रुखानी ऐसे छे बह गए आइए फिलहाल कसे जानत ना करने गए ना आ चीज हम स्लोली या तो ग्रेजुअली देमा कायनते गुशी मकसद शे मुख्तसर होकर नहीं कि इन शॉर्ट आई मकसद आई भी का मतलब हम इधर कहते हैं कि अमेरिका गलती कुता अमेरिका होती गलती है शर्ब का शर कने के रंद अस्ते तो यकीनन पदा अस्ते चुशी कार्रवाई कने आइए तरह न परसी तावान तरह नरसी तो कामयाबी निम करवे और बलोचम छे ईरानियन ऑक्युपाइड बलूच बिबिया या कि पाकिस्तानी ऑक्युपाइड बलूचिस्तान निंदोक बिबिया या कि ईरानियन अफगानिस्तान ऑक्युपाइड बलूच बिबिया ऑक्युपाइड रीजन बलूच बिबिया हर दुरा तरह को मक्कना तो स्टेपा वती गजवानीन बिजिर वती पॉलिसियां शर्बिका बलूच कोर्ती मदद कना अगर तो वती पॉलिसी शर नखने पदा सेम अस्से चीज ती गुना रवान बिया शुमारा याद का कि एक बरे इस्ते नाम के आ यार कुजा हम अफगान हुक्मरान भी ए कयन मराठे नि गुना मिड़ी मबियाल यार नाम शमुश्तगा आसे दोबारा शिकस्त हुआ और सैमी बरा अस्ते आई पॉलिसिया बनाई ना कि यार माँ गलती करने गई अवली चीज ये एक्सेप्ट तो सुबुत्तगी ने नाम करके बल्कि सुबुत्तगी ने इन्हें सबुत्तगी नहीं हाँ। आई रंदेगी अरे मराठे ने गुना जंग का शाहबुद्दीन गौरी शहाबुद्दीन गौरी इससे वक्त मराठे ने खिलाफा की जंगा भी शिकस्त हुआ पर मराठा हुक्मरानांची बेवकूफ बयां की आगुशी की यक आकमे एक हुक्मरान यस्ते यक दूमी हुक्मरान गुना आमा सुलूका का तो मनी गुना आमा बेका यलदंते आ पदा रोते होती मुल्का पदा प्लानिंग कना गुड़ा ये जनरल असे यारा शाबुद्दीन गौरिया रघुशा कि तो ये गलती कुतने गलतियां दा वक्ते तो ती शर नकने तो पदा शिकस्त वरे आगुशी शर्रे मा पत ये गलतियां नहीं मैं नकने आमा गलती का पेसरा कुतगा नहीं नकने नहीं आवती आवली चीज शे कि एक्सेप्ट करते एक्सेप्टेंस आवली शर्त थी तो वती कि ये चीज़ा एक्सेप्ट करें के तो गलती करेंगे नहीं तो कोशिश ये करें क्या ये मैं शर बिकना आई आ चीज शर कुता पदा अमा शाबुद्दीन गोरी अस्ते पदा में मराठा हुक्मराना रास्ते शिकस्ता और अयर जीरी कुशारी नहीं निकला कुशिते आ माफी न का कि तव अमा गलती कुता ये नहीं मन न कना ना तव मनारा ये रियाऊं कुता मन चुशी बेवकूफी नहीं कि तेरा रिया बिकना पदा तव अस्ते मनारा बिजने इशर्षा अक्लमंदी दाना ही हमशे
لب لبابشی کہ مسٹیک ایکسیپٹ بکا دا وقتے تو تی مسٹیک ایکسیپٹ نکنے تو شرری نمگر اوت نکنے مسٹیک ایکسیپٹ کنا کہ ردیے نہیں نزوری نہیں کامیابی عقل مندی منی کہلا امریکہ استے وتی انائے تہا میں غلطیہ کنگے کہ مو وتی غلطی ایکسیپٹ بکنا گوڑا مو ذلیل بیاں ان تو ذلیل نبیے ای دانا یک عارضی ضلالت یک مستقل ضلالتن چی شترے عارضی ضلالت شے تو بلکہ یک سالی واسطہ استے آ ذلتک میں برداشت بکاں بلے یک سالی پت تو آئی واسطہ نوکی پلاننگ کت کنے پدا کہے تو ایک ارشی کت کنے بلے تو ان آنا ہے تو کہ ان من ذلیل کتا نیو سے پدا روان شے نکنا تو پدا ذلیل بھئی پرچے کہ تی پالیسی امایا تی پلاننگ امایا گوڑا تو کامیاب پدا ہونا بھئی پدا شکست ورے مننا نمنا امریکہ مطلب ایران ہمچو نقصان داتا آئیے سرنڈر نہ کو آئیے رجیم چینج نہ بھی تا یہ بارڈر ہے تو کئی چھوڑے تبدیلی نیت یہ ایران کامیابی ہے ایران کامیابی ہمیشہ دیکھی چی بیت کت کا ایران کرا ایئر فورس نہیں نیوی نہیں بلے پدا ہم امریکہ نہ بارڈر چینج کتا نہ گورنمنٹ چینج بیت ہاں چیزی فرد سے بدل بیتا آئین چی وہ نہیں کہ یہ امریکہ کٹے نا واجہ گور کے بھلے گور سنگ جان جی مطلب جی ببخش مایا پرانتے سے پچ کنا جی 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 چا وقتی کے تو گوشے دنیا بین الاقوامی تی جنگا ریکوگنائز بکنا نا اسی کے طرح مستقیم گوشاں کے تی جنگ حق کے جنگیں طرح بیایاں ہر چیزیں وسائل طرح دیاں تی واسطہ پارٹنرشپ پہ جور کنا یا ایشیں کے تی جنگا چور ریکوگنائز کنتی کہ ترا اول ہما کاری کے تو کنگے ترا یعنی پابندی جننتی سانکشن کنا یا تحریم کنا کاری کے استرالیا یا کتا یعنی ای وقت یا کاؤنٹ کنگی یعنی ای ملک تو کا مردم ہستان گروہ حق وتی جہدا کنگین کہ آیانی ہدف چیت آئین انڈیپینڈنس سے یعنی ملکش بلوٹی جدا بھی زانے نا یا کاؤنٹ کنگی یعنی ای وات یا کہ ریکوگنائز کنگی اگر تو بچاری نا شیشت تی چوبی جنگش ریکوگنائز کتا نی ای طرح ہم مسئولیت گیشتر دا ڈائسپورای تو کتی تی مسئولیت گیشتر کا کہ تو گیشتر کار بکنے و آکسی کے جنگ کنگی آئی واسطہ ہم یا کریج ایجاد کنتے آئی انکریج کنتے کہ تو تی راہا بروئے متوجہ نا اگر ماں گوشیں کہ مروچیات کا مارا گوشتے پابندی جتا تحریمش کو تا استرالیا گوشتا کہ پلانیت ما ضعیف ببین ایچوی ای یک نو وقت اصلا ریکوگنائز کنگی یعنی تی ہما سیلف ڈیفینس لیجیٹمیٹ بیتا یعنی ای مردم ہستان ای مردم جنگا ہیں زانے ای حیال ہست ملک تو کا اشیا من نظر تو کا ماشما ساک شار بزار ای چیزیں کہ ماشی واسطہ حبر کتا دوائیں لوٹتا کندتگیں گریوتگیں حبریں کتا پس مروچی مرچی میں جنگ ریکوگنائز بیتا ہنی ماشما چی یک پلی اتکین دیما نی ہر پلی قدمی کی دیما ماشما چیز کنی ای میشو میں توان مندی ہیں توان مندی اما دائسپورای تو کہیں واجہ اسلمہ گپ جا دگی سنگتیا گپ جا و ہما سر مچارا کہ اودا جنگ کنگا یا اسی کے ہما دیوانو بگر بدارت کے روگان دیما کہ تو چچو پر ای چیزا برے دیما و چچو پر اسے تو عوض کنائنے نا اسے پوشتا تو فرصت جور کنے من نظر تو کا یہ ریکوگنائز کنگی میں اسے چو سمجھگ بیان کہ تی جنگ اوریدی ریکوگنائز بیتا جی واجہ مکران جی پتہ مسترین کا پیشے نا کہ انو آمے تئی پاکستان وتی ایئر چیپ وط گشگانے کہ ما نو بلوچ خلافہ گو میزائل گو جٹن رہیں شی مقصد شین کہ یک تو یک سے بچارے گپ و تسلیم کنے کہ تئی پیدل پوج آئی مقابلہ کمزور بتک تن کو میزائل جٹن رہے نا تو وقت ای چیز ذرا ای وقت را تقویت دنتی گپ پارت جوہدارا کہ آو گشی کہ نما کو میزائل گو جٹن رہیں شی مقصد کہ تئی پیدل پوج تے یدگا ارچی کے پیدل چی بتگا اب جو میزائل جٹ وما جائے استعمال کہ دو ملک کے درمیان جنگ بننا یک ملک کے تو کا تو کہ بقول تو یا دہشت گردی ختم کرنے کے واسطے تو شموتی میزائل جٹنا کے استعمال کی شی مقصد تو ملک کیا کن جنگ ہے تو مقصد کہ آج جوہد کرتر کمزور تو وقت دنیا تو کا اشارہ یک جوانے نظریہ چارک بھی گپ پارا کہ وقت چیر دو میں گپ کہ گوچے تو گپ جا اما بلوچ یہ نہیں کہ تو کہ بلوچانی انٹیلیجنس سے کامیابی ہیں کہ ہاں جانتے کہ ای ٹرین آگوں پوجی سواراں ای گپ نہیں تو اگر بیچار رپورٹ تو کا ای ٹرینا کجان ریجمنٹ چنکیا مردما سوارن چا کجان ریجمنٹ کجان رینک انتش ای مدنی معلوم تھا کہ ای ہمارا ٹاپ مچینا نا ای چیز کی ہمارا ٹاپ سیکورٹی نا چھ وڑا بلوچن در پتا کہ یعنی پلان ریجمنٹ ہے انچو مردما پلان ریجمنٹ ہم یعنی باقاعدہ ہم آرمی جندہ تو کہ ہم سیکریسیان در کنگ
اور شنارا کہ پلان ریجمنٹ انچو مردما ای رینکے گا پلان ریجمنٹ انچو مردما ای رینکے گا پلان ریجمنٹ ای رینکے گا ای یک بلائیں من خلا انٹیلیجنس سے بھی بلوچے کام یہ بھی میں نے تو آر سنگتا گب جن تو مکرن جا گب جن دیما دیما بار من نا گپ ہمیشہ نا کہ مطلب بلوچانی وتی کرا وہ چوشے انٹیلیجنس رپورٹ ڈائریکٹلی ہونا بھی نا اسیا پرووائڈ Eğer Gurgen bisto pansi bisto şasale ma to ek denna niştige mana ek सवाल है सर एक इंटरव्यू बाराच मरी ऐसे याद का है बाराच मरी मुख्तलिफ चीज़ का खुद का ये कब से 2006 से पेश है ये इंटरव्यू अगर दस कभी बिचारी शेयर अवश्य मारा ऐसे अतौल मेंगले एक गप्पे सरा एक एक सवाल है जिस भी को कि what question पर्चा तमा करना भी गो अतौल मेंगला वत एक स्टेटमेंट है इस दात का तो बाला शीशी जो ये था कि बलोच वती वक्त हालात सब वत फैसला का कि अयर चेकिन की तो आवादा ये भी पक्का है बलोच बाज कारकिन की मारा बाज एक कारकिन की तो ये अमा के इंटेलिजेंस ये दुनिया तो का इंतहाई ताकतवर मंदिक भी को एक कोर है असला कोर है ये थी अतिकर इन्फॉर्मेशन भी को तो प्लान नबे को तिकर चम भी बिल्कुल मुकम्मल दुश्मन के खिलाफ और ये जानते बारे से वट डेविड गोरियन के इजरायली के अवलिन प्राइम मिनिस्टर अभी हमें बाबत का के वक्त के तो दुश्मन न जाने तो बिजान के शिकस्त तो अमतही थी असे बिंदा बिता तो दुश्मन न जाने के बाद अलमी है इन्फॉर्मेशन बाज ताकतवर चीज़ है बलूच ये चीज़ सकता बलूच खाली मिलिट्री की तो पंगला नहीं ना बलूच जानता कि when you go in a war to fight a state then act like a state तो ये स्टेट पे मर्ची से बलूच से करेंगे ये बलूच मने समझा में के बलूचा बात सकता और इबित का बलूचा चाहिए बलूच मुख्तलिफ दर मुल्क का बिता ना अरबिस्तान देखी जगह सर्विस से तहा बिता तो मुख्तलिफ टेक्निकलिटी तहा बलूच बिता बलूच सकता बलूच मर्ची ये रावती अमल तावती उदे सरजमीन ने आज भी वसा कार मस्कन के ये बलूच है इसला बलूच के नहीं मना यकीन है इधर ये मैं इज़राइल गप्पे सर मगुशा मनी है ला इज़राइल मर्चा से के शोशाबाज गेश है मीडिया तहा दुनिया तहा नीचे के बलूचे से जद्दोजहदारा बलूचे पेश नदारक और बलूची जद्दोजहदारा एक प्रॉक्सी जोड़ करने के वास्ता ही ये एक प्रोपेगेंडा है कि दुनिया इस तरह से बाहर बिजरी हो ये पाकिस्तान मीडिया करका हूँ पाकिस्तान मीडिया से हम इमरान खान के के सीट का जनने गुना मर्चा ये बाज फुटेज पे तक गया ये पाकिस्तानी फौजर खुशकन के वास्ता वती वैसे एक जगह बनाने के वास्ता ये प्रोपेगेंडा ये करने ये शेख ब्लॉग है जोड़ को था मुख्तलिफ तरीके से ये पे में गप्पा का ये प्रोपेगेंडा का गप्पा का तो बलूचरा या बलूच राजी जुन जरा मना या दुनिया कसी कोई भी ताकत अंगत चीज नरसता के इशर कोई डन्ना जैसे कुमके सरबे गए ये इंतहाई प्योर से इंडिजीनियस ये स्ट्रगल है ये वती हिसाबत ही रवि किन गए इशी हम के जानते चीज़ें इस्तगो वता ये जानत हम इस्तगो पता वती ये चौकस था मुख्तलिफ दुनिया तो आए सर्विस था तो आ पता वती राजकुमार से तरबियत भी दे गया वती राजी मुल्क से आजू कन के खातरा माँ वती स्ट्रेंथ मन जाना चेके माँ वत अंचे हालतों को वस्ते के जारी गपे अंचे हालतों तो वस्ते मुमकिन है मैं वास्ता मारा ये सवाल जो कि यार चूँ ये चीज़ भले बलूच राज बाज़ें मुल्कन तो का ये सर्विस दाता जी जी बिल्कुल ठीक है प्रास्ता बचा जी बिल्कुल ठीक है प्रास्ता बचा जी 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 मनी आवाज़ नहीं कर रहा है पता जी बिल्कुल लाजम नहीं कि ये अगर ये बड़े इंटेलिजेंस रिपोर्ट कारा या टॉप सीक्रेट्स कर शाना दिगा मुल्की यान बेदा बल्कि सिस्टमा भी एक को तो कना मर्ची की टेक्नोलॉजी दौर है बाज़ चीज़ को तो कना और मर्ची आवत ऐराना पाकिस्तानी मत में गप्पा जना पाकिस्तानी मीडिया में विलागा रोइशा गप जना के अफसोस के आवत में गप्पा जना के इंटरनेट बंद है उधर बंदने वाले बलूच चर्च कार्रवाई भी आ रहा अपलोड हो गए वो सोशल मीडिया आ गए चवड़ा कहते हैं यानी अन्य गुशा की बुझे गए कि बलूच हमें के नौजवान के जंगा हाँ
ایشان وتی واسطہ یقین انچے الٹرنیٹ سسٹم تیار کرتا میں کہ انٹرنیٹ کیا ہنی کہ ہر وقت انٹرنیٹ ہستے بل چاہے پاکستان انٹرنیٹ نیٹ بند کام بل پاکستان تی مچنا بند کام بھلے آہن کرا ہستا نا یہ چیز مرچی ٹیکنالوجی دور ہی لازم نہیں کہ یہ چیزاں نا دیکھا ماں بخشی کے ایک بلوچ کی اندازہ تک سریں ہر دیکھا ڈنی مدد دیا داتا ہے ڈنی ملک کی دکھانا گائیں تیش یا ڈنی ملک کیا ہنا گرا کو تو انفارمیشن دیا گائیں یہ لازم نہیں کہ ڈنی ملک کی انفارمیشن میں دا اور دومشی کے مرچی کا ہاں ڈرون ٹیکنالوجی بنائیں تھا آہن چوڑا بنائیں تھا کرا ویڈیو میں ٹیکنیشین ہستا کہ چوڑا ڈرون ہوتی بنائے نا آہن ڈرون فیکٹری دے ڈنی تیار ڈرون شرس نا وتی جندے کرا وتش بنائے نا ہاں تو یہ درہیں چیز مرچی کی ٹیکنالوجی دور بلوچ کے ورنہ بچا کوا ہاں یہ وڑی میں وڑی ناصر پد نہیں ویل ایجوکیٹڈ ٹیکنیشین مرد ماں ویل ایجوکیٹڈ درست چیزاں بعض چیزاں وقت ہوں کت کو نا نو یہ چیزاں ماں ایشانہ دیگر ہے موشن کی ایشانہ چک مدد کے کہاں خیر البتہ نو پاکستان میں پرپگنڈا کرنا کہ ایشانہ انچو چی ہستے ہیں پرچائی ہستے ہیں ایشانہ کے دیا گئے ایشانہ کجا ملک کے ٹیکنیشین کون ہیں بھلے لازم نہیں کہ دیکھا ملک کی مدد بھی کہاں ہوتی اپنی مدد تھا پنچوں کے سنگت غلام جانا کو میں نے خیال ہے سنگت رہا وتی محنت تا گوں وتی جوہدا گوں وتی کوششا گوں درست کارن کنگا ہاں وتی طرف آچی دیکھا ہچ ملک شانہ مدد کنگا نہیں من خیران چو سر پدوں بلکہ ایوڑ نہیں خیر گوری جان تو بڑا میں گونتو ہیں وجہ گوشکن دے کنا وجہ ابابیل کو مکن ابابیل ہچ ملکی نیا زانے ابابیل چو برزا کایا اور ابابیل ہچ ملکی نیا برچ کجا کایا کسے نزا گجتا نا گجتا مکرن جان گجتا نا زی پاکستانی پوجی ہے یک مچینی مات گندا اشکو اسی وتی یک ویڈیو نا ای گوشگائیں کہ اما ابابیل تو گب جیشی گب منا یاد آت کا گوشی بھائی ماں گومیشن جنگ ای واسطہ کوتنا کن ایک چا لوگا دارو کے ای وتی لوگا مردان رخصت کا ایپا میرا گا کے نا آر ویچ نترو سکھ من پرچا میری آئی میشن میرا کے نا او آلر پہ میرا گا پیدا کے اب جب کہ کہاں میسرا انچم کن منا چا کجا کہاں ماش نگن چانا میسرا حملہ کنگا یہ ما ابابیل نا کچھ ماش نگن دا چوم میسرا حملہ کنگا رانی ٹریننگ چمے ٹریننگ مشین ترین تیز ترین ٹریننگ کا ٹیکٹس ٹریننگ استعمال کرنے کا میں کرا ٹریننگ نہیں تھا آنی ویپن چمے ویپن اسٹرانگ ترین بیچے نا تو ہمیں خاطرہ ماں اور دومی کا پیچھے انو ترا معلوم ہے کہ اما گوستگی چیک واقعہ بوتے گا دال بندے نے واقعہ بوتے گا پتہ کہندے واجہ آسم شو مدد ڈارے کوئٹہ گریزنا کہ گشی کے میچینا گشگا ہاں کہ آسم شتا وتی امودا مچینا گشتگی آن جندے پتہ امانی وتی اما میڈیا والا گپ جنا مامانی میڈیا گپ زوری کیوں تو گشتے تو پوجار گشتے کہ بھائی شو میں کیزوالٹی سک باز آگا میں کر رہا پلیز وتی گرد اترم مینیمائز بکنے وتی کیزوالٹی مینیمائز بکنے یعنی آئی وتی پوجار وہ سوچ دیتا کہ بھائی وتر مخوش آنے اس کیمپا محدود میں زیادہ مجھے کار نہیں تو یہ اندازہ تک مرچی آہرا بکول تو میں ابابیلن کے ہنا ایوڑا پریشان اشکرتا نا اب ادش ماش نگن دا کجا کان اچانک مگن میسرا حملہ بو گائیں اڑے وزارے کہ ابابیل کشش نگن دا من او تو جا باور کا حقیقت ابابیل ما مذاق نہ کرے گا یا کہ سنگت فکر ما مذاق کر ما دیر ابابیلانی کسو ہر ہفتہ گوشتا ابابیل بورزاچی انٹرنیٹ کارا بورزاچی دیگی چیز کارا ابابیل آگا ہچ ملکی نیا نہ تو ملکی بوشی کی ابابیل نشتا کمک کو تگان دنیا قانون و قاعدش بھی ہم جتے کس نزا ابابیل کجے گا باور کمک کے نزانے کس نزا کس ہچ ملکی نزا پتہ جالے بشی ابابیلا راہدارم گی اپنا کچوکیشن جانا گوشت ما یہ آسن نہیں نا آسنا راہدار گیر یہ باری چیا شو اللہ لگ بات ہے واجہ یا چیز دیتا رہا وشا واجہ گورگین واشے گاپ پی جا گورگین وقتی کی یک مشینی راجی مشینہ تو بروچ تسفائی بکنی وقتی که تستفای کنی واجه خدا ترا اولا سختی دند وقتی که واجه خدای موسی گوشتی شی تو برو راجا آزاد بکن گوشتی یه سرزمینی بری بودا مثلا بینگین شیرین تیدل اگر ملکی چو چس کو داد موسی اینچو سختی کشت بلوچستان آجوی هنچی مشینه نه بلوچ راجه واسطه نے یہ راج واسطہ کو 100% تو تحریم بے ترا کمل و سختیاں تو کا بے سختی تو 100 سال سختی تو کا بھی تے بلے تی ہم قدمی کے تو چس کنے قدم پاورفل قدم ہے چونکہ تو پنگی کے توار کنتے یہ توار بے حق کے توار ہیں وہ تواری ہم سک مزہ نہیں زانے نانی چا دنیا جی چو کاروائی بے گئے بلے بلوچستان میڈیا تو کا تو بچار انگور آنگور چا بلوچ باور برابری سر کاروائی کرنے گے
و ہنچو بلوچ کار دیما روگی ہسے کس حیال نہیں کہ مردم چی کار کنے گا بلے آواز آنے گا ما چی کنے گی نا دیگه هم زانه گا چی کنے گا بلے نی ہنچو یعنی نرم نرما چونه که اما هاو چیوشا کور چطور بس یواش یواش کہتے ہیں تو ہما ڈوک بلائیں ڈوکان ٹوکان چو روا رو تو یواش یواش رو ہما ڈوکا ٹکر کنتے ہما آپ کترا یہ چوبی بلوچ جوز سختی ڈوکاں پروشگی قدیمہ گوشتے وشی سرگو ڈوکا میرے نگ نبی بلے بلوچو کی میرے نگینت آئیے راہ در گیت کا میرے نگیرا ہم آئیے تو پنگ توار کوی ہیں تو ہم آئیے ذہن کوی ہیں و آکارا پا برنامه کنگینت نا قسم به مردم هچ دنیا تو که تو بچار بی حیال که بلوچ تی کارا کنگه بله بلوچ زبردست تی کارا کنگه ایش یعنی ما تو شما گوشا و ای دروش من سنگتانی سرمچارانی مردم دان نانشتگان شما دیوانا و سجی چیزا ای درست دست به دست هم ده اول سرمچار سنگتان اول سرمچار که وتی تاسپه جانا دیگان اول اما رندا دگی اول ہما کسی کے شہیدان تو تو ملکا جنگ کنگا نا چو آئین کار سختی رہے نا مردم حق کے گپا بجا رندا خود دیگی مردم هستند جهدکار هستند سینیر هستند بلائیں درو ہنچو کے پیسرا سنگتا نام کے مختلفی حزب هستند سنگت هستند پارٹی هستند میشم دیوان هستند مشم به ادو کدو بیزنوات نے کاردرو بنتے و بلوچستان آجو کے 100% آجو بھی تھے ہیچ شک کی نیستنی و حتی مروچا ما گجرانی گپے تو کا ہم متوجہ بیگا یہ چیزا وقتی کہ گوشا فری اسٹیٹ یعنی بلوچستان یک فری اسٹیٹ بھی تھے بلوچ فلسطین فری اسٹیٹ بھی تھے جدائیں ملک کی بھی ہنی گجران تو کا ہم یعنی یہ شکافی کپتاشن تو کا کہ بعض گجرہ کے 6 سال پیش یا 4 سال پیش اسے استقلال گپ نکتا ہنی ما بعض گجر دپا چیش کنگا اسی بلوچانی حق کے بھی ملک جدا بھی بیتے پرچی واسطے اسی پزور مائشان بداریں یعنی سکے بلائیں پروگریس ہے چونے کہ آ میں دوزواں ہائی گپا جنگا ای بلوچ چوکے جونز زند کیا آیا کم کم مار نندینے کے وتی جاگا زانے نا اسی چیز ہے کہ مرچی مال اتفاق اشتا دیوان تو کہ اس کو پیسرا کے 5 سال پیش میں کلا بہت ساتھ کتا اصلا میں چوشن گپ نہ اشکو تا مرچا میں ہر روچی گپ اشکو نگا کہ بلوچ چوک کے حق کی بلوچ چوک بعد وتی استقلال برسی بعض گجران تو کا حتا فارس ہستا فارسن تو کا ہی گپ ہستے یہ نشان تھا کہ بلوچ جز دیمات کا بلوچ پاورفل بھی تھا ہم بلوچستان غربیتوں کا وہ ہم بلوچستان شرقیتوں کا بلے بلوچستان غربیتوں کا دروش بھی دیگے نمون نہیں بلوچستان شرقیتوں کا یہ دروشم دیگه نمونه بل در کل سجی دروشم تو یک جاگا بکا ہاں بلوچستان آجوئی ہیں بلے وتی زمانہ لوٹی وتی جوہدہ لوٹی وتی ایسارہ لوٹی وتی کارہ لوٹی تے کہ 100% وتی آسرہ ہم رسیدی سلامت صوبے وقت من اتوار کماش یا پوشی کماش پوشی وشی نام چه وشکندن گوشینا که ابابیل ای ابابیل والا کانسپت وشینی اور کماش تو اشیا استیم دیگه بره استی وشی اندازه اور کارمرز کنی ابابیل والیا بیرل کے غلام من نام دات یہ کہ شاب الدین گوری استی پرتوی راج چوہان ہے گونا راجپوت حکمران بھی سوری منی گونا استے مراٹھا حکمران نامت باقی بیرل انٹیلیجنس آنی چوشین رپورٹ شیا بیت کان کے شما راست بے منی گب غلط پہ بھی بلے بیرل یک چیز ہے فیکٹ ہے کہ انفارمیشن جاگا نہ جاگے جو سر ضرور بے گئے نا چون بے گئے یہ کسے نظام فی الحال ہمیں چیز سے ریاست پاکستان آرہ پریشان کرنے او امید کرنے کہ دیم طرح گیش پریشان بی و ببات بھلوچ دلنچے ہمیں ہما چشنتی زنگ در کایا کچے بکان کہ ہما ظلم و زیادتی کے بیام بلوچ واسطہ و اچوڑی استے شرعی الفاظ پا ایران و پاکستان در نیایا نا بلوچاں بس جگہ ہر چھوڑے کوشش کو کہ چلو ظلم و زیادتیا یا کہ جبرن استے ایک ہلاکی بیت گیا ای پنجو کایا لاتی کہ اتکی کہ کئی اسپیسا منشت گئے تھے او نادر اسپیسا پنجابی انچو گپے بلوچانی امدردی واسطہ بلوچ شرکن گیا یا کن گیا گوڑا ماں ہمیں گپ جت گئے کہ بھئی ٹھیک ہے تو ماں ذاتا پی ٹی آئی یہ مرد میں اولی گپے شک نا کوشش ہے کہ یک پنجابی کم سے کم اوڑے گپے جن گئے نا بلے منی سوال گو ترا اشی اگا عمران خان در بیتی او عمران خان آزاد ہوئی او عمران خان استے
छे बलूचानी आज़ादी तहरीक सपोर्ट का न का मचारा ये अल्फाज बदल बीतता शी हम एक मुल्क में तो रह सकते हैं ना पर मैं वो जंग मुल्क के निंदे के वास्ता नहीं बस से शोमर दगे चिच्चो रे पीने ma uncho am jatto jodok nahi ke ni ese shumara tarro mantar se berei pine ni met ka akalat ka ni jange uda final jange ya mukammal golami ye ya mukammal azadi ye na ni saimi ra ne अगर गुलाम बे गुड़ा निसात दो सत साल है गुलामी ये भी भले आजादी भी गुड़ा दाएं में गे भी नहीं दाएं मंचे मुराद हमचो वक्त अस्ते बलूची करा ताकत अस्ते उती आज हुई है दाश्त बिका दारी भला अयो सैर कोशिश हम कनक कपी कलियमी के मन ताकतवर इन तरारा अयो से जोहद कनक कपी अयो से कोशिश कनक कपी अयो सतर साइंटिस्ट जोड़ कनक कपी के दुनिया देम तरह से टेक्नोलॉजी बेसा से उती दिफाया का ना के फर्दे बेसा गोरगे नरोते बॉर्डर न संभाल के वास्ते जदीद इन सिस्टम का आयांते के आयन बियाफा से तो वती मुल्क से रखें कुत कने दाश्त कुत कने गुलामी अंचे के कस्से तो कउंचो हिम्मत मबी के अस्ते ती सरजमीन स डगारे सिमसरानी करा आएगे जरूरते भी काम आई वस तो कोशिश कने तो वती प्लानिंग कने तो वती पॉलिसीज जोड़ कने एवढे कार कने आओ क्या रन देगा बहरहाल मारा रास्ते हर द्वारा नफरत तो केने गोती दिलंचे कश्यक लूट हर दुआंचे मुराद हर कुजा बलूच निश्ता आचे ओमान भी चे इमारात यानी कि मिडल ईस्ट मुल्क भी या कि अफगानिस्तान भी ईरान भी या पाकिस्तान हर को जाम जगह बलूच निश्तगा सज्जन चे सारी हमारा केना गोथी दिलंच कश्कियां मारा पज्जिया कार कनक कपी दा वक्त में पज्जिया कार नखनी मना न लगी कि मैं सोबमन बेवे नी पज्जिया कार करने के मकसद लाजम ई हम नहीं कि इस्ते में पज्जिया से आज़ादी बिगड़ी तरीके कार सर तय करनी आओ भाई ई इंगो मौंचो पजोरे उड़मास्ती तरीका देमत्रा इवड़ा देमत्रा बरी मुशावरतंचे मुश्तरका मुशावरत का हर कितना बलूच शामिल भी हैं मतलब चाहे ईरानी ऑक्युपाइड भी या अफगानी ऑक्युपाइड भी और बलूचिस्तान ऑक्युपाइड चाहे सिंध बलूची भी हैं पंजाबी भी हैं हर कितने के बलूच निश्ताई कि मुसलसल सरजमीन ये आ दुरसिना ने राइट्स बून भी हैं आ गोशदार एक भी हैं आई मिसाल में हमें वड़ा कि कदी मन से बाइबल के वंत गया बाइबल तो का अय्यूब एक किस्सा सक्के मना रहा सक्के शौके किस्से मना लगी आ किस्सा मना पावश का शौक लगे कि अय्यूब इसरा खुदा से वड़वड़े मतलब अय्यूब रा माल दौलत ना और अय्यूब शुक्रगुजार बंदे भी गुड़ा शैतान अस्ते उदय गुशी कि अय्यूब ती पमिश्का शुक्रगुजारी कि ताऊ ये उच्चो माल दौलत दाता मौजूदा दुनिया ಸೇರ್ತಾರೆ ಮರ್ದುಮೆ ಕುತ ಅವತಿ ಶುಕ್ರಾದಾಗ ಪರ್ಚಮ ಕಂತಿ तो कम्मो शिकर माल दौलता बरे पोल बारे चाराने ती शुक्र अदा काना का आई माल दौलत आटे में जरू माल नविता माल दौलत वित्ता मालदारी कनक ना पास गो को कुरान रो आसपो हमें बड़ी चीज वित्तगा अय्यूब एकरा सज्जन चिगेश वित्तगा वक्ता ओड़ा ओदा वशी शर्रे तो बेचारी मनी शुक्र गुजारे बनते भी ओदा यक पे यक्का ये माल दलूता खुशी आ हंगा शुक्र गुजार भी आई रंद गुशी शर्रे बेचाशी तो दी तय्यूबरा मनी शुक्रा कनगे ना शुक्री ना कनगे शी शर्रे कमो सबर का वाजा ओदा तो इसी कमो चोक्का हम मिशेंची बपोल बारे चोक्का हम पुलिते पदा हम शुक्र गुजारे भी बीमारी सराकारिते पदा हम शुक्र गुजार भी आखिरी ए जनीन हम इशिया रास्ते यल्दा रोते परचा की उच्चो चेटेगा जनीन हम बेजार भी कि तई अमरादारिया मैं माल दलोत शोता मनी द्रोहाई चौक शोता ओ अस्ते तो बीमार बिते मात्र चेट नी अस्ते हम बेजार तರಂచి जनीन हम यल्दा रोते कुड़ा एधा नी अस्ते नी कुड़ा जेड़गा लगी खुदाई करा कि वाजा उदा मना कुझाम गलती कार कुता कि तो मनारा ई सजा देगे मना कुझाम बदी कुता असला खुदा यार चक्कासगा बिता गुड़ा इंगो सय मर्दम काया सय यानी कि दोस्त हंबल काया ये सय दोस्त हंबल आइए वक्ती दोस्त हंबल बया आयुत का दो पीरे मर्द बया और या को वरना ही बचक के भी वरना ही बचकन चे मुराद हम टीनेजर भी या कि 20 साल उम्र के भी 20 25 20 25 30 साल उम्र यानी कि आ कमाशन चे सक बाज कसान उम्र के भी अब चिच्चो हफ्ता गस्ते अयूब एकरा काया अयूबारा पंतो नसीहत कना वशे वशे अंदाजे गुना
bale ayuwe ki ake pas a jostan kana ayuwati paswandanti hami wada shani e gapwal چیزیں اب تک اللہ بھی ایوب سے بے صبریہ یعنی کہ بے صبر بھی او خدا گنا گلو کو شکوا یال ندام وڑا گوندوکے ہمیں بچا کستے آ دوئی کماشا نہ گوشی اگا شما مطلب معیاری منا مکنتا من شمارن جو مرا ساکباز کسانا اگا شما منا کسانو کے موقع بدیتا منگو ایوبا گپ کنام ایوب وقت پیغمبر دنیا مالدار ترین انسانی گڑا آ چوک کے گپ آ گونڈوے ورنہ ہے گپ انچے وشین بے انچے وشی اندازیا ہوتی گپا ایر کا ایوب وستے ای گپا گوشداری و انسری و ایوب وستے آئینی گپا گوشداری پاد روتے سجدیا وتی اما کے جیڑ گیا خدایرا خدای کرا معافی لوٹی کہ منا بے بخش کہ من انچو صبر کت من دگے کمو صبر بکتے نا من اچھے بیت گیا ہچ نہ بیت گیا نا کلی کمو دگے صبر کن گیا شرے کی گونڈوا من چم پچ کوتا ورنہ من بیت کان کے غلط تے رایا بشتی نا یہ جیڑگا نہیں گونا بلکہ من ترارا ہوں بلکہ ساکوا زبر بداتی نا گوش کے مقصد انگوشے بازے برا تراوتی کسان پا دیں ورنہانا گوشدار کپی پرچا کے کسان عمرے آ مردمانی کرا بیت کا مننچی و ترنچی شطر سوچ و فکرے استے آ معاملہ منا ترنچی شطرے اکرا آئیڈیاز و فکر استے آوتی گپا ایر کنتے او بیت کان کے تنظیم بھی بیاں یا کہ فرد بھی بیاں آئی سر غور و فکر بکنا اور ای شر بکنا وقتی کہ میں گپا کن گیا تھا کہ مارا ہر دو اردوانچ مراد ہر کجام جاگے بلوچ نشتگاں مڈل ایسٹ بھی ڈائسپورا بھی یورپ امریکہ بھی یا کہ استے سردگار بلوچستان کے ہر سی ملکانی غلام بھی بیاں یا کہ سندھ پنجاب نندو کے بلوچ ہر کجا بلوچی ایک کہ زبانی است شمارا محسوس بھی کہ آئی آستے آئی گپ مرا گوشدار گلوٹا آئیر موقع بدیتام پرچا کہ آئیر اگر تو موقع نہ دے موقع تو ضائع کنے بیت کائیں کرم منی تی کرنچ شطری آئیڈیاز استا آئیر موقع بدے اما آئیڈیاز آنی بیسا منا امید ہے میں یقین سر درصد یقینی کہ موت آزادی ہے یا کروچی گیری بلے مارارا ورنہانا آ موقع دے گی ہے ورنہ ہی بھی کہ کماشی بھی ارکس کے گپے جنگ لوٹی ایر گپ جنگ موقع بدے ای مگوشے کہ تو تی گپا جہل کا تو بس کا تو نزانے تو اسے غریبی ہے تو بزکاری ہے تو شپانکی ہے تو شوانگی ہے تو گپ مجا انگو واجہ و سردار گپے ہیں انگو اسے مالدار و امیر گپے ہیں تو گونڈو کی غریب مرتبہ تو تی گپا ایر کان تو پس کان نن بنائی کان ای تو ڈسکریج کرنے گئے تو کیا ڈسکریج کرنے گئے ہما مردمہ ڈسکریج کرنے گئے کہ ای کرے ایک جوانی سوچی استی تو ای چیز یل بدے تو استے کامیابی نہیں گا منی نظر ہوئی من غلط بیت کت کنا مو ہوتی گپا فلال ہم دک وندار مائیں گو شمائی کماشن یہ مہتا ایک عجیب ایک آتے مگندا وتی گپا چے آخری شما درو کائے وشو کہ بتکا کہ ما غلط بت کت کنا یہ ایک سوال ہے کنسلا کہ شما یسلا توس بھلے شما دوشے کہ وقت کے طرح وتوتی گپے سر چو یقین نہیں سے گڑا دو آتی پیش کے امریکہ گپا اور انتہائی ایسے دیوڑ بانا انہیں اصلا اصلا ایک شمون طور سے ایشیر شا آجزی نا مطلب وقتی کے تو یہ گوشے کہ بیت کا مکے غلط بیت کت کنا اسی مطلب یہ نہیں کہ تی لفظ زرائیں غلط تا اسی مطلب اسی تو تی آجزی پیش کرنے گئے کہ منی لفظانی تہا بیت کت کا کہ ردی بیت کت کا بیت کان کے تو استے سرپر نہ بیتے گئے اب تھوڑی چیزیں بیت کت کا ما ایک تو مشہور سائنٹسٹ ہے نا سوری اس پیسے کو منتگی نہیں کرو گیا نیلی گریس ٹیسن اور دیکھیے بازی سائنٹسٹ آئی تو کسے برائن کاکس اور بازی کس نشتبہ یہ مزنے حال ہی بھی کو آؤ دا ایک چکے پات کا ہے چکے پات کے چک سے ایک لمبا سوالے کا بہت ذہنی چکے بھی وہ ٹین ایجرے بھی آج چکے سوال سے تی اصل مقصانی کنا تی بلیک ہول سرا بھی سوال یہ بھی کہ یہ کائنات تو کا اول تو یہ کہ بلیک ہول وجود چیپ کا اور پتہ یہ ممکن ہے کہ چی میں کائنات تو کا یہ بلیک ہول یک بلیک ہول ہے جائنٹ ایک بلیک ہول ہے دو میں بلیک ہول رہا بوا یہ ممکن ہے تو کا ہستے کو
تو إذا سانزان كان اشتباه أما كي أيتو نيل ديكري تايسن براين كوكس اور دیگه تو یہ اسے حیران بھائی چکے یہ زبردست سوال کو تو کہ چوں یہ وجود کا پتہ چھ وہاں سے تو اسی بالکل یہ ہستے وہ اسی بارے بولا اب اسی جواب دیں گپتی یہ صحیح ہے کہ یہ کہ تو سوال کریں گے تو بیگنوٹی میں دھومی گپ کہ نہ سوال تہا چک گشو کہ منی خیالہ وغیرہ چکا یہ ہوتی ہمیں سوال سرا بعض پختگی اور کانفیڈنس بھی کو ہوتی سوال بالکل کا اور یہ بھی گندگا بھی کہ ازارنی مجموعین تہاوتی سوال چسکن گا بھی دومی مزنے سائنسدان نشتہ دیما آہنی دیما ابر کنے بھی گو میڈیا ہاؤسز او دا موجود بنگو اسی باوجود کپا میں تا مارا ایک چیز منی ہے نا بیگ لٹی گو کہ ایک عادت ہے ماوتی اسٹڈی بزیرے منی جندے گو نا اول منی گو نا ہوار ما درو سے اسٹڈی بنداز بکن تاکہ میں تا ہمیں کانفیڈنس بھی گون چکے تو ایک ردی کو تگا پیسرا تو ایک واقعہ افغانستان چیزوں پتا رندا تو یہ کریکشن تو کا اور تو یہ ہم میں تا خوبی بھی کو یہ انفارمیشن پاسنگ یک دگری میں دیں یا ہمیں تربیت سے ایک بار اصلاح تو پتا لاسٹ ٹائم یہ موشے یا بتکا کے ماں غلط بت کو کنا یہ شک والا معاملہ بھی مبی کو مشا جی برل نہیں وقت کے بلوچی کے گوشی کے میں رد بیت کت کا نا آ چونہا ہوتی عاجزیہ پیش کرنے گئے نا پیش کرنے کہ مطلب من دانشور و عقل مند دانا مرد میں نیا بیت کان کے منی گپان تو کا ردیے بیت کت کام چونہا چیز شوکنتے کہ وقت بلوچی کے گوشی کہ من غلط بیت کت کا نا یہ مقصد چونہا ایشے وقت کی آئی گپا مکھا گوڑا مردم گوشیں کہ اتر دانا و عقلمند و دانشور سرپت ویگے ماں دانشور و عقلمند دانا نہیں ماں ہمیں چاگردن چی چسبیو کی مرد میں چیزی گپ من تران چی سکتا چیزی گپ واجہ ماں قرآن چی سکتا چیزی واجہ لشکن چی سکتا جاگا جاگا یہ اشارسنا وشے گپ جتا اما چسکتگام عادلہ گپی جتا ملک میران گپی جتا واجہ میر آزما گپی جتا ولی طائرہ گپی جتا ایکس وائی زی ہر کسا گپی جتا ہمیں چشنتے چونتگی گپاں چسکتگی گپاں یا کہ آمدن چیلاتے وتی اما استاد بیتگاں وتی پروفیسر بیتگاں ٹیچر بیتگاں وتی ہم عمری سنگت بیتگاں چاگرد سنگت بیتگاں مزن عمر کے کسان عمر ہر درسینہ نیستی گپنچے ما گیشتری گپ سکت گانا اسکول یونیورسٹیزا ما کم سکتا ما سکے چوتی چاگردن چی بازی گپی سکی بلوچی غیرت ما وتی پیتو ماتن چی ما قصہ و کہانین چی سکی اما لولا بیز گوشنتے نا بلوچی تو کا نازیں کا گوشنتے ہمیں نازیں کن چی اسے تو بازی چیزیں سکے کہ بلوچے مطلب ما کسان بیتگے کہ بیبر کے ما یعنی کہ قصہ بیتگاں بالاچ گورگے جو ہمشانی قصہ بیتگاں یہ ہمیں نازیں کانی صورتہ سے پیتو مات تی گوشا دینتے تو آئین چی پتہ جست پد کنے بالاچ کئی بیتا بالاچ جنگ پرچا کوتا بالاچ بیر گرگے واسه پرچا شین کوتا ای ہمیں چیز پتا تر بلوچیت نیمگا بارتے تو آئیے سر پد بے پتا تو دیم تر شین کنے کہ موجودہ حالات بلوچنگا غلامی آ وقتن چی جنگے پرچا غلامی میں ملکی بیتا نہ بیتا ای مطلب تو جس پدھاں روئے ہمیں چیز تر سکھ گئے نا کنٹینیوسلی تو سکھ گئے تو کہے وتی ماتنچی وتی پیتنچی وتی پیروکنچی وتی ناکوانچی وتی امرہاں سنگتنچی ہم دو زما لنگوٹیا یار گوشنتے ہمائنچی اما چرکی سنگت گوشنتے چڈی فرینڈ گوشنتے ہمائنچی یا اسکولنچی ای درستینانی اما مچ کتگیں گپاں کے ما روچی اسے ما جننی پدا ہمارا وہ کتاب وانے کہ بیا کہ واجہ مقرانہ گپ کتا کہ واجہ مقرانہ مناسب پلانا بک کے ریفرنس سے داتا منی من لوٹا کیا کتابہ ہم بوانا پرچہ کہ من شرری استے نصیحتی کو کہ یار یہ کتابہ یہ چیز لکھت گا نہیں منا حبے بھی
جنینی گوشی کے چو کملو زبانی کمو چو ترندا نا زبانی ترندا کہ ہو شما اگر فرزن دا بیایتا اگر یک مثلا یک نمونه اگر شما ترند بیتے انچی جگہ شما ظاہر گرتا گوڑا اشیا ما شما رپورٹ دینا مثلا اما جواب سنتر مسال گپے نا مثلا اشیا تو توانی شرطری حسابیا بگوش یعنی حالت تحدیدی مگوش یعنی تو انسانا تحدید مکان ہر انفارمیشن طرح دے گی انفارمیشن درست پہ دے من یہ خبر سک بد بو ما معمولا منی شخصیت انچینی ما چی چیزاں دیما اوشتا یعنی ہر کجا ما دیت کے یا کہ نابسامانی یہ ہستیں من اوشتاتگا ہم ما اوشتاتگا و ما پے ہم کتا کاس نا بل آروچی موتر کنٹرول کو مگو تو لازم ہے تو ادا پر بیائی دیگی پدا دیگی کہ سوچی کہ ما درات کے کلاس تمام بھی درات کے ما تلپونا زنگ جا سنگتی ہے کر رہا ما لگتا گپا کشی مگو مسجد ای مردم یا چین گپی جتا مگو تو بلکہ باندھا وط بھی کار بیتے زانے نا کوش دا گپا مگو تو بلکہ وط بھی کار بیتے نی تو انچو کائے جا کو بگیر پہ دارا سنگتا منا راہ ما روگا ہے تا امی جاگا ہا لوگ نزدیک کے نیما لگتا ہے سنگتا زنگ وہ گپیا کا دیوان یا کنا بلوچی گپی ہم کنا ماچوشی وائے لشکانش آرام بے مگو نا چاہیے انسان زبان تحدید ہیچ وقت جاگا بے کار ما بانا تو انفورمیشن تو نے شر حساب بے گورا ورو بروواتے 2 ہفتہ گوست 2 ہفتہ گوست ما جاگا ہے کہ شوتیں گوشی بیا کہ ما اما کریٹیریا پور نکو تگنت میں شرکت بندگ بیتا شما مرچی گا بعد برویتن دیگی شرکت انتخاب کنے نا 2 ہفتہ گنا گوست 2 ہفتہ گورا ما مشین تعطیل بیتے مگو اوکے نی بس نی موازانہ کہ کجام شرکت پر من بروان نی گورا ما راستا ہمیں جاگا ہا پدا ما زنگ جا ما بلوچی براتے کر رہا ما زنگ جا مگو کہ بیا مگو ترا ما ہماودی یاد بھی 2 ہفتہ پیش ما تر چیگو شہو تو من یاد بھی ما تو ظاہرتے انگو آنگو مگو بیا کہ آیا نکار و بندگ بھی نا انسان با توازو با صبر ہر چیز پر صبر بنیاد اتر رسی البتہ صبری کی طرح بارتیں بردگی نیمگا آ صبرہ قبول بکا صبرہ تبدیل به مغامت بکا به جهدی بکا به خبری بکا دیوان بکا دم مبر گپ بجان لحظی مردم کار کن تو گپ جنه دیگه مردم دیگه کار کن یعنی توش شما درست یک اندام بدن انسان کامل چطور یا که دستی بیت کن یا که چمی بیت کن یا که گوشی بیت کن یا که مجگی بیت کن یعنی معشما وہ یک دیگرہ ہور کار کنگی مرچگی دیوان کے واجہ غلام اشتگا سکی زبردست دیوانیا پر ماں چے واجہ غلام چے واجہ گرگینا واجہ سامی درستا چے یہ دست بندیا کنا کہ عام سنگتاں کے مثلا دگی حزب تو کا واجہ شورشیں واجہ اسلمی دگی سنگتاں شمار حق است که شما همیشه روما انچو شما جانتا شما مدیریتور هم وب ببید و هم آسانگتان بکنید یعنی هرچی بلوچستان باروا مشترکی گپ بیتے کہ ما شما گپ بجنی ای مارا شمارا ہمیں دیوان مرچی دیوان دابا مارا شمارا مزنی یعنی ما شمارا اشیا قول دیاں کہ 6 ماہ تو کا انشاءاللہ کے ذات پاک نظر نیک با مشم ساجی راج بلوچ سرا ما شما شرری اچیومنٹ گندے ہما یونائٹڈ بیگی کہ ما شما گپی جنے کہ راجی اما گلانی صحابہ بیتے شما گلی مردمتا شما ہمیں کارا شما کلب شیعتو کا کنتا ہم دا کنتی اسپیس تو کا کنتی نا نی سنگت واجہ اسلمیں واجہ شورشیں واجہ ممتازیں دیگه سنگتا کہ آزانتکاریں سنگتا لما ہم شما کشان چو ہو رہیں نی ادا کہ ما شما را ہنچی پلیٹفارم زبردستیں بیتی یعنی ما شما ہمیں یونائٹڈ بیاگ ہمیں اتفاقی کہ ہرچی بلوچ میں نزوری بل ما شما بلوچ اتفاقی اوریدی نی ای اتفاقی بلوچ چوک گندیتے و ہم میں صلاح شوری گندان تما کے جنگایاں ہم میں ہمائی سینئری گندا کماشی گندا کہ دیوانا سا کم کایا ما شما آیاں چیک سننا بلکہ کستر یا کہ 4-5 کماشا میں کہ رہا نی ای وقت یک تمرینی بیتے و مرچگی دیوان واجہ غلام صاحب دیوان دیاں چی من نظر دئیبتا سکی شر دیوان یا زبردست سنگتات کان شرکت کو ماہم یعنی مرشپ وپسا شر حیالیہ وپسا مزانا سجی بلوچو کی سنگت دیوان آستا یہ دو شر حیالی وپسا چی واسطا چونکہ شر نکاتا نسرا گپ بھی مثبتی نکاتا نسرا گپ بھی شر دیوانی بھی سنگتا شر گپ جتند کہ 100% بلوچ چوکا ہمیں دیوان اگر مزدی کم ہو بھی بعضی بھی بلے ما امید کشاں و 100% من یقین ہستے
که بی مزد نبی مرچگین شپ دیوان مرچگین شپ دیوان شما مزدا 6 ماه تو کا گنده انشالله که خدا رضا بیویته هیچ شک مکنه تا 100% و یکی شما میشه دیوان مزدا 6 ماه تو کا گنده تا نه هر چیزی وتی ٹیم سرا که بله ماشما کار کنی جود کنی محنت کنی من چا بلوچستان شرقی باروا ما بعض چیز نزانا من یا سر بعض چیزا پر نبی بله ما ادا کایا هور با چونکه ما بلوچی چوک کیا من وتی بلوچ دوست بند اگر کول مردمانی گا ماین جونزه باز من سرپدی نیستی منی سرپدی سکم موکی من شاید شرمم نکنه بله سر من باید کار بکنه یاد بگیرم بله من زانا منی براتا منی گوارا منی راجی منا فرزینت که ما بلوچستان غربی پاناتے بله حوری ہمراہی ہمدلی ہستیں ایچ بھی میں زمین نیت میں براتا میں گوارا میں ایچ وقت براتا گوارا نشموشی میں نزدیک ترین علائزاں زانے کورد منی تونی علائز بی اول من بلوچ چھک بلوچستان شرقی تو کے منی علائز بی تے من آئی علائز بے رندا ترک منی علائز بیت کا چونکہ اگر من ٹھپ گری تے اگر من درد گری اگر من جنگ گری من زانا کہ ہمیں مردما مارا یعنی کول مردمان کا جاگا داتا مارا کول دردش میں التحام داتا گا تو ہنچو میں وظیفیں کہ آسانگتا میں درد چی گری تے ای بلوچوں کے بلوچستان غربی وظیفیں کہ آیا ہم چو جاگا بدان دوستش بدارید امراہیش بکانت مددش بکان ہر چکین دستا بیت کنتے تا ما شما به صورت عملگرا پرگماتیک و پرکتیکال ما شما پیش بداری که ما شما یک راجی پرگماتیک پیش بداری دنیا ها نا نیگورا ہر چیزی پر وتی حساب کتابہ کہتے بعض مہربانی وجہ غلام نیما کم باید بروان که باند منا روگ لوٹی جاگئی و انشاللہ که دیوانے شما مزدا 6 ماه تو کالما 6 ماه باز گوشت بل انشالله که مرچیگین شپ دیوان مزدا شما گندتا و روچ پروچا دایسپورای تو کا هم بلوچ کبیتر بیتند برابر بیتند و تی جونزا یک جاگا کنتے و تی سازمان سیاسیاں داری البته گپا من یقین است و ہر کس و تی حزب بداری ہر کس و تی حزب سرا کار بکا بلے راہ پیمائی بیاں زہرشانی بھی حساب کتاب بھی انشاءاللہ کہ لندن تو کا بیتیں درست بلوچ یک جاگہ بیاں دیکھ دو دانہ خیابان تو کا نہیں یا خیابانی تکا اوشتن تے بلوچستان واسطہ جار جنا و اشیا ماشما ہمیں چیزاں تو کا گندے بس صبر و حوصلے بلوچستان بلوچ چوکے گند بلوچ راج زندگی بلوچستان زندگی منی شہریار من نام شہریار من مکران شاعت نبیاں بوشا منی شہریار باند اچ دنیا ہبروان زانے نا میں انسان یا باند سرپا دیوارا کول گورگینے گا کاپتان سیکتیوں کو شوتا چی دنیا ہا بلے بلوچ راج ہا بلوچ زمین ہا بلوچ زند ہستیں زانے نے ہمیشی واسطہ ما گوشی میں وظیفے ہیں کہ میں کاروان تو کہ باہرین زورتا گو وتی نزوریا ما اچ کس کامل نے گو ہمیں وتی نزوریا بل پدا ہم میں وظیفے بلوچوں کا کمک بکنی زمینہ ہوتی کا دوست بداریں دردا صبرہ تبدیل و مغامت بکنی کار بکنی ہر کس بیزنے وات ہر کس ہر کار کت کما نہ تو نہ بوشن غلام تو پلان کارا بکنا غلام وتر و شرطر چی منا زانتے من ما قرآن وتر و شرطر زانا گو سینکل کا در کپا ہر کس وتر و شرطر زان کی چی کت کم بل گپ پیشن پکت ہر کس یا کار بکا دوستی بیوی ہوتی زمین ہوتی راج واسطہ کار بکا واجہ فرزین انسٹاگرام پہ تو کا فعالیت کنتے لیوی سی ہمیشہ وقت دیر کنتے شاباسی باتیں نا 10-15 ہزار فالووری ہستے وتی کارا کنتے آگاہی رسینی راجا بلوچستان شرقی غربیہ آگاہی رسی حقی مزنے کار ہے نا نی پرا دیگیا کی دیگے کارے کان دیگیا کی دیگے کارے کا لاہتیا نی کار ساخت رہے ہما کے جنگ کنانتے سرمچارا آئینی کار چی مشہور درستان ساخت رہے منی کہنا چاہ ہستے مروں چاہ جنا ورا جاگاں اوپچیں تحتوں برابریں واپسا پر نا صوبہ پاد کپا جانی شودن در کپا روان بلے آ کے سرمچارا آئینی کار ساخت رہے آئینی دوست دارک آئینی لوگ مردمانی دوست دارک آیانی مدد کنک آیانی واسطہ دعائے خیر کنک آ جنگ تو کا کامیاب ببنتے یہ مشمع سجی بلوچانی حقیں چیک مشمع حزبی تو کا تعلق بھی چیک تعلق میں بیتے سلامت صوبے باتیں شپروچ واش باتیں وجہ باز غلام صاحب و سنگتاں برزہ تجالہ درست مہربانی وجہ میر اعظم منی وجہ امرات سجی سنگتا وجہ ملک میران وجہ فرزین وجہ گرگین وجہ مہراج درست و ناکو قادر واجہ عادل بلوچ زبرین بلوچ درستیں ہر چی کے ہستن زوریں بلوچ واجہ ریند و انشاءاللہ کہ دیوان مرچی وشی دیوان یا کہ مرچی حد کم من شہر واپسوں سرا سر جائے سرا ایرکنا بلی ما ملکا نیتا ایتا بلیوتی مات کرا نیتا بلیوتی براہتانی کرا نیتا بلیوتی گوارے کرا نیتا بلے مروچی موتی راجے کا شایتا بہتی مکہ ماتا
بلوچستان خبر ان کو وتی واحد پوتی زمین واسطہ دات پوتی سرزمین نامو گبت وتی راج نامو گبت گو وتی نزوریاں ہرچے کے آستہ دواؤں لوٹے بعدام انشاءاللہ کے دوا لوٹا بعدام خبر کنا پوچھیام خبر کنا I will never give up. I'm just kept going by the name of merciful God. When God is by your side, things will be for the better for Balochistan, and Balochistan will be a free state, and every single Baloch live a life with prosperity and dignity and respect their own soul in Balochistan. God bless Balochistan. سلام باتكم مكرون وجه حلوة شاد باتكم وشنام باتي گرگنجن ما اگتو تيگون حوارا درو سنگ تک اجازت دیں تو موشا ہم دتارے گو اگتو چیزیں گپ کریں لوٹے گو مائک تے گی براس میں نے نہ تھوڑا میں نے تھوڑا سنے مہراج ریکویسٹ داتا مہراج بنکرا وادنے سے ریکویسٹ مزید گیا جی مہراج جان مہراج ریکویسٹ کرا جی مہراج بولو ٹھیک گورنمنٹ سیمنٹ مہراج بولتا ہے مہراج کی جوانی اصل سنگت اصل بیٹری کم ہوتے گی بڑی پر مہراج آمدان مائک تے گی جی مہراج بول جی مہراج جان اس پستے گی براس جی مہراج جان سلام آواز پیدا کی بولو والسلام آو بولو تی توار پیدا کی عید مراد بات ترارا عید مبارک براس عید مبارک مرچی زانے دیگه ورگو او گورگی مرچی دیگه نام صاحب پہ میڑے تا گوک بھی کشے مارا گوکے ویدے پس بھی کشے پسے بھی کشے خیر زندگی سوال جواب چلا تو پل دیوان بے سلامت با گورگن تو وشے وشنام بات ہے میں نے توار شکر واجہ ہوتا ہے تو ہم جوڑ وشے اللہ تی بس تی بڑے آئی میانی سنگتیا سنگتا سلامت وکم باقی دیوان کو جا میں صاحب اچھا لگائے میں کہہ رہا ہوں 4 نہیں میں 5 بجے میں کہہ رہا ہوں مصیبتی استے وجہ گور کے مولا شروع جی ہوا جی یکی بیٹا ود باگے دیا وی ڈیم بانگ زانے یہ بڑا بانگ چی خطرناک ترین چیز سے الصلاة خیر من النوم یہ بڑا دن چیز شو واوا چی پال بے ملک کت کے ملک ویرا واوا چی پال ما واوا نیک وقت تمہارا واوا گوڑی نے مرچی دیگه جنگو داوئی نبوتا بلوچستان و بلوچ راج شما وشی پشنام بات ہے سلام باتكم وشحال باتكم ہمیشہ آمین شب سنگت ہوار بیگو ہواریں پتہ گندے کو پتہ کائیں اگا منی گونا ردی چیزیں بیتا گو اگا کوئی انچی کا پے ترانے چیزیں کا بیتا چمنی نیم کا بیگو شتایا ایف بی میں چونے مسٹیک ہرند انسان ہر قدم سے رکھا ملے مردم کی یکی ردیاں گندی فالور بھی بڑا انسانی بھی زندگی ہوا قدم با قدم نقصان تو کرو بلے گور کی نو گندی طرح گندی شما میں فالور ہے وہ رائے راشون ہے یار راو راشون ہے در برے تو در گیری مارا ما راشون نہیں یار ما وطر شواز مارا شواز
another bare yaar. నేను మా అసలు సింపించ మా ne merajan बताइएगा बिल्कुल मैं सर चम्माना मजाने तो हमारा इज्जत देंगे ओ आई रिस्पेक्ट ओ ते हर चीज पे मैं सर चम्माना तो हमारा अच्छी गुशे ते गप चुना वश्या पमश का मार्च वक्त गुश O दारन Gurjin, पीछे बोलो तो गुरगिन ना गुरजिन गुरजिन वादिन पीछे साव किताब मंत्र गुरगिन लेकिन तो आ जमाना पारी रमजाना तो अच्छू पर्सनल आते तो वो मांग गए ना ई मई कार ये सब कुछ हल्का सर्चिस का आये वास्ता और लूटो आगे न लूटी बल तो क्या मग जतगता आत वारबन मारे आदा मात्र गूर्गे नवशा रे भी बल सुशी गूर्गे मात्र है गूर्जिन चेयर वादिन के गूर हुआ ककपी वक्षे जिन्नो की मार बिकशी जिन्नो गुरुजन हाँ शिवी तो अम्मा उसारे चुनाव चलने और जेनी कने तो I never told you that question that I'm asking you that Gurgin Ushkunagai, Poleme Baluchini Ishkunagai, no. FB अविश्वरियन Baluchavitio Parishambi. Yeah. I'm a brother of your brother, Lord, and I'm going to make you aspire and nicely space. Eat our मेरा मेरा चुना हाँ से एफपीएस से मोबाइल चार्ज तकरीबन हलास है ना Allah. मुख्तसरन मतलब Allah mana FB akan Yusuf just FB chan. आई इधर पहल को तक मर्ची आई दे तो बेटे तो मर्ची एस्ते बारबेक्यू कोता ना कोता बारे पासे कोता गुरांडे या के एस्ते Nane गूके chungu gurke machu passe garibi gunjaisha so baik saji hamsayega kakaran ko bho kada guke tu ka chizi amar make mapre islami है ना पंजाब खलदर्द इस्लामी गुके tu ko मां को भाई कहसना है गुके कुछ ना कस नजीर भाई पंजा पंजा किलो गोश्त तक अच्छा गरीबी मर्चन दे साब किताबी तो कहीं उसी पासे गोश्त वाजा खुशी उन पासे गोश्त बरसी मतलब कुर्बानी कुर्बानी अल्लाह को प्यारी कुर्बानी फर्जीन जानत कुर्बानी कुर्बानी माफ और होता है यार कुर्बानी इधर वो कर अच्छे तो जंग उठा हुए मुर्गे मैं कह रहा जंग जी ही जी उठा हुए Gushi, man gushi, torbada kids cello noi panja touch tabaeg wa ruche sarir ka tabaeg suchi shumar tabaeg भी कनेगी सीधा नहीं ना रा सीधा भी tabaeg तो tabaeg अच्छे कने गरीब बम पे दे मर्दमी लाडी ना वारती अच्छा तबाही भी करेगी कुर्बानी भी करेगी अच्छा पर वाजा उदाय धीमा सजी फ्रंट मोस्ट फ्रंटेड में निशी के मांग बई बलाइन पासे कुछ तक कुर्बानी को था वाजा उदाय सर ना तो इन्ना मेराज मंत्र कसानु की जोस्ती का ना मैं मुल्क का अस्ते पासे कुशा या गुरांडे या गो की या के वश्तरे ना हर कुजाम बुराके के कुर्बानी का ना आई सॉसेज परचा ना बनाए ना मतलब यूरोपा मगेंदे कि यार कंजीरे शेनी आई जीरा सॉसेज हम बनाए नंते ना इटालियन तो का पता पैक कनंते पदा अस्ते स्मोक के गुना शान अस्ते अमा तैयार कनंते यानी कि अमा दुत्ते गुना ना बाप दुत्ते गुना Mare ciccio ruccello, doma, amshi guna sti smoke guna tayar bia. Choshi mulka parcha na kana. वाजा उड़ के मैं कह रहा गरीब नहीं तो बेसर शुरू ब दाकल दर अच्छी शुरू बिस्कल दर जाने छोड़ा गरीब नहीं है मालूम से चौक का जाने छोड़े
మన యొక్క స్టేటస్ యాదే మర్చి aqui uniguaria jataga mushikeya pisho gisha haidda ma dakkal darra setabi happiness era seta kushira seta qurbani ma chin total na ut sir diversification count ka no diversification to ka mekera मैं पिता के हस्ते पासे कसाने कुश्ता तबायक भी कुत्ता गरीबम भी वार्ता और बाकी चीज कुत्ता मार्चा गाने वाजा बोल के चोने पासे चारे पादम बेकम तबायक ये पास बेचारक बस भी कसन हैरान चारे पाद तबायगा अच्छा नू देखे चोकने उसी पाई बट्टो सरक भी वर्गी मंगो अल्लाह शवाना भाई कुर्बानी कुर्बानी अल्लाह को प्यारी कुर्बानी शवाना मारा कुछ तो एक अच्छा अच्छी समय कर कैलकुलेटेड हुए ये बरा भले मैं कह रहा रन छोने हेरात नहीं पीछे जमाना बुट्टा हेरात नहीं मौशा हेरात बोलू Ah, क्यों खैरात नहीं अरकस इपसा इंगुद्रंजी अपसा अंगुद्रंजी पीछा में यप्पा से बुट्टा मुझ पे हेरात भी पोता बाकी चीजें दाता बोले मत चानो छो कुर्बानी चो दही वाली गाड़ बने दिखे तो आलंदे तो अच्छे شكرا موجود والشي همشي अरे तई तई मर्चन दुश्मन भाषा ओ गुरगेन او دشمنو بیا ظاهر دنیا ته دشمنانی کمی نبی وقتی که अरे تو یک दोस्त پیژنه और فعلی بیان بمرا جیشا और दोस्त como vivo متنبيه مشكلة नहीं وشي गुरगेन प्लस मनी मस्तिल जिंदगी दोस्त के एफ बी बलूच ने ना गुलाम है कसम बदमाश कंपनी